بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جے نالے سان شروع کریا تو جیکو نہایت مہربان باجارو ہے والسماء ذات البروج واليوم الموعود وشاهد ومشهود قتل اصحاب الاخدود قسم ہے آسمانن جو جے میں 12 برج ہیں اے قسم ہے وعدے دینل دی جو قسم ہے رسول عربی ایں سن امت جو تکھائی وارا ہلاک کیا ویا النار ذات الوقود اذ هم عليها قعود ان باہ میں جکا بھڑکے واری ہوئی جے وقت اوہے ان تے وہندڑ ہوا وهم على ما يفعلون بالمؤمنين شهود اے اوہے پان شاہد ہیں یکی کچھ انہن مومنن سان کیو ہو وما نقموا منهم الا ان يؤمنوا بالله العزيز الحميد انن مومنن میں کوئی عیب نہ ہو مگر انن اللہ تعالی تے ایمان آندو یہ کو غالب ہمیشہ سارا الہ الذي له ملك السماوات والارض والله على كل شيء شهيد او ہے جلا آسمانن ऐं ज़मीनुनि जी हक़ीक़ी बादशाही आहे ऐं अल्लाह ताला हर शइ ते गवाह आहे ان الذين فتنوا المؤمنين والمؤمنات ثم لم يتوبوا فلهم عذاب جهنم ولهم عذاب الحريق बेशक जिन माण्हुनि मोमिन मर्दनि ऐं मोमिन औरतुनि खे तकलीफ़ ॾिनी हुन खां पोइ उहे तौबा ताइब न थिया पोइ उन्हनि लाइ जहनम जो अज़ाब आहे ऐं उन्हनि लाइ ان الذين آمنوا وعملوا الصالحات لهم جنات تجري من تحتها الانهار ذلك الفوز الكبير بے شک جن ماڻ ایمان آندو ۽ نیک عمل کيا انن لاءِ باغ آهن جن جي هيٺان نهرون وهن ٿيون اها تمام وڏي ڪاميابي آهي ان بطش ربك لشديد بے شک تواں جي رب جي پڪڙ بيد سخت آهي انه هو يبدئ ويعيد وهو الغفور الودود ذو العرش المجيد هي بيشڪ وئي دنيا ۾ پيدا ڪري ٿو ۽ آخرت ۾ دوبارا زندہ ڪري ٿو ۽ اهو گناهگار مؤمنن کي بخشيندڙ پنهنجي ولين سان پيار ڪندڙ آهي جيڪو عرش سغور جو مالڪ آهي فعال لما يريد جيئن چاهي تيئن ڪندڙ آهي هل اتاك حديث الجنود فرعون وثمود ڇا توهان وٽ لشڪرن جي خبر نه پهتي يعني فرعون ۽ سمود جي بل الذين كفروا في تكذيب بلڪ هي ماڻهو جن كفر ڪيو تي تڪذيب ڪرڻ ۾ آهن والله من ورائهم محيط ऐं अलाह ताला उन्हनि जे पोयां खेन घेरो कंदड़ आहे بل هو قران مجيد في لوح محفوظ بلڪ اهو قران مجيد آهي جيڪو لوح محفوظ ۾